وش اتکے واجہ محمد، سلامت بات ئے۔ جی واجہ، شما یک جستے کرتگ، باز گرانیں جستے کہ بلکیں مئے ہما زانت ءِ کچ ءَ چہ گرانتریں جستے، بلے ما جہد کنیں کہ وتی زانت ءِ کچ ءَ شمئے جست ءِ پسو ءَ شمارا بدییں۔ سلامت بات ئے۔ شما جست کتگ کہ بلوچ راج کجام نسلائیں؟ چونکہ لہتے گوشی عرباں، لہتے گوشی آریائی نسلیں۔ ما ہمے گوشت کنیں کہ ہمے دگہ راج چون اتکگ انت و ہمے سرزمینانی سرا آباد بوتگ انت و یک، چیا کہ پیسرا کٹم، کٹما چہ، پیسرا کٹم، پدا کٹما چہ ٹک، ٹکا چہ راج جوان بنت۔ یعنی کٹمدان، یعنی ہاندان، پدا استیں ٹک، یعنی ہما کہ مثلاً زئی زئی ایں۔ چیئے چہ رند یک راجے جوڑ بیت و ہمے پیما مئے بلوچ راج ہمے پیما چہ کٹم، کٹما چہ ٹک، ٹکا چہ راج اے دروشما اتکگ رستہ۔ چہ کوہ البرزا بگرے تو بیائے مائی کلاچی ہند دمگا۔ او مرچیگیں جیکب آباد کہ پیسرا ہانگڑھ بوتا، تاں کوہ سلیمان، تاں پنجاب حدودا، اے استیں مئے بلوچستان حد حدوداں کہ مئے راج نامایاں۔ ہمے انچو کہ ایدگہ راج وتی سرزمینانی سرا اتکگ و یک راجے جوڑ بوتگ، ما بلوچ راج ہمے پیما اتکگیں، نہ ما عرب ایں، نہ ایدگہ آریائی ایں۔ نوں ما اے گپ ءَ من ہمے گوشاں کہ راجدپتر ءِ ہما پٹ ءُ پولکار مئے بلوچ راج ءِ ہما دمب کہ مہرگڑھ ءِ تہا آیاں کہ ہما زانتکاراں کہ پٹ ءُ پول کرتہ، آ گوشگا ایں کہ، آ ہما گوشگا ایں کہ بلوچ راج چہ قبل مسیح، یعنی حضرت عیسیٰ علیہ السلام ءَ، مہتر عیسیٰ ءَ چہ 700,000 سال پیش موجود بوتگ ایں سرزمین سرا و آ یک گران بہائیں چاگردی و یک رہبندی واہند بوتگ ایں۔ چماہانی نشانی کہ ہما دمبانی تہا آہاں شوہاز کرتگ و در اتکگاں، چماہاں چہ زانگ بوتگ کہ ما یک جوانیں زندے ءِ واہند بوتگیں۔ چہ مہتر عیسیٰ ءِ آیگ ءَ پیسر 700,000 سال۔ نوں 700,000 سال ءَ چہ رند مہتر عیسیٰ اتکا کہ ما ہمے سرزمین ءِ سرا موجود بوتگیں۔ 579 سال ءَ رند، چہ حضرت عیسیٰ علیہ السلام ءَ، مہتر عیسیٰ علیہ السلام ءَ، اسلام اتکا کہ ہنو اسلام ءِ آیگ ءَ مرچیگیں روچ ءَ 1442 سال من کہ روگی۔ او چہ مہتر عیسیٰ ءَ چہ پیسر 700,000 سال، پدا 579 سال ءَ رند اسلام اتکا۔ او ہنو اسلام آیگ ءَ 1442 سالیں۔ نوں ایشاں اگاں تو جمع بکنے کہ مئے بلوچ راج 9021 سال پیش ہمے سرزمین سرا موجود بوتگ کہ مئے نشانی ہستن، ما یک راجی دروشمے ءَ بوتگیں، ما یک زبانی ءَ، یک پچ پوشاک و ہمے سرزمین ءِ واہند بوتگیں۔ اگاں ہنو یکے گوشی کہ ما عرب ایں، حضرت حمزہ ءِ نماسگ ایں، حضرت حمزہ ءَ و چک نہ بوتا۔ منی واجہ، اسلام ءَ 1442 سال ایں۔ ما بلوچ و پیسرا موجود بیتگیں۔ اگاں ایرانی گوشن کہ ما پیش ایں، مئے زبان بلوچی چہ ایرانی و پارسی گجراں چہ پیسریں زبانے۔ ما پیسرا چہ، یعنی چہ آدگہ ٹکان و راجاں چہ پیسرا ہمے سرزمین ءِ واہند ایں، ہمے پیما کہ اے دگہ راج آتکگاں، مئے راج ہمے پیما آتکا، نہ ما عرب ایں و نہ ما دگہ راج ایں۔ ہمے پیما کہ اے دگہ راج چون آتکگاں، آدم علیہ السلام چک نماسگ، سیاہ و اسپیت و لہتے افریقہ ءَ و لہتے امریکہ ءَ و لہتے یورپ ءَ و لہتے ایشیا ءِ توکا، ہمے پیما ما و ہمے پیما چہ کٹمدانی ءَ ٹک ٹکاں چہ راجے جوڑ بوتگیں و بلوچستان ءِ سرزمین ءِ واہند ایں۔ من ہمے چیز ءَ سرپد باں۔ دیوان مئے جیڑہ سلامت بات ات۔ چونکہ دوشی پدا من دزگٹ بوتن تو واجہ محمد امین ءَ دگہ یک جستے کتگ ءَ، بلے من وتی، زاناں منی گپ واجہ صحیح دلگوش نہ کتگاں کہ من گوشگ ءَ اتاں کہ مہرگڑھ ءِ دمب، آثار قدیم چماہاں چہ ظاہر بوتا، چما مہرگڑھ ءِ دمب و چیدگاں زمین ءِ چیرا کہ آثار قدیم گوشنت، چمودا چہ ظاہر بوتا کہ ما 700,000 سال چہ مہتر عیسیٰ علیہ السلام ءَ چہ پیسر ہمے ہند و دمگا موجود بوتگیں۔ ما اودا برزا ہم مہرگڑھ ءِ نام گپتگ۔ چمدا چہ وجہ ظاہر بیتیں کہ ما چہ قدیم ءَ ہمے ملک ءِ واہند بوتگیں۔ اگاں نوں چیا کہ مئے نبشتہ کنوک مئے راجدپتر ءِ درآمد بوتگاں، آہاں ہرچ وڑا کہ وتی ند دوست بوتا، کجام، اگاں ہیتو رام بوتا یا ایدگہ بوتگاں، انگریز، آہاں ہم جست و پد بس کتگ و کمو نبشتہ کتا۔ آ چیز کہ مئے راجدپتر ءِ گاریں تاکیں، آ شوہاز کنگ ءِ جہد اش نہ کتا۔ بلے مہرگڑھ ءِ ہمے آثار قدیم گوشگا انت کہ ما قدیمیں راجے۔ چہ مہتر عیسیٰ ءَ 700,000 سال پیسر ما ہمے سرزمین ءِ سرا بلوچ موجود بوتگاں۔ نوں یکے جست کن کہ بلوچ چون اتکگاں، ہنچو کہ اے دگہ راج چون جوڑ بوتگاں، چہ کٹمداناں ٹک و پدا راج دروشم ءَ اتکگاں، ہمے پیما بلوچ ہم اتکگاں۔ اگاں ہنوگیں ایرانی بگوشاں کہ ما ایران زمین ایں، ایران و نہ بوتا، بلوچستان و بوتا، بلے ایران نہ بوتا۔ راجدپتر اے چیز ءَ گوشی۔ اگاں آ ایرانی کوہ البرز ءِ درور ءَ ہم اگاں بدیاں، برز مانا بلوچی گالے، پارسی گالے نہ انت، چہ زانگ بیت کہ اے ہند و دمگ مئے بوتگاں۔ سلامت بات ئے۔ دگہ اگاں لہتے گوشی، اے گپ ءَ ہم من ادا گیشیناں کہ مئے راج، باز مردم گوشی کہ بلوچ چہ حلب ءَ اتکگاں۔ بلوچ چہ حلب ءَ نہ اتکگاں، بلکیں اے ہما مردم بوتگ انت کہ وہدے کہ اسلام اتکا، بلوچاں منتگ و پدا اسلامی لشکر ءِ ہمبراہ بوتگ کہ پارس، ایران و ہندوستان کہ بلوچ راج ءِ سبب ءَ مسلمان بوتگاں، عرب لشکر ءِ ہمبراہ بوتگاں، ہما شتگاں گوں تا حلب ءَ۔ وہدے کہ امام حسین و یزید ءِ ناچاکی بوتگ انت و اے جاور حال آہاں دیتگاں، آہاں نہ ایشانی طرفداری کتہ، نہ آہانی و پدا واتر رفت آتکگاں بلوچستان ءَ۔ اے ہما لشکر انت کہ چہ حلب ءَ پدا واتر بلوچستان آتکا۔ نوں اگاں یکے گوشی کہ بلوچ چہ حلب آتکگاں، اناں، راجدپتر ءِ تاریخ شری سرا پٹ ءُ پول کنگ لوٹی کہ اے ہما مردماں کہ اسلامی لشکر ءِ ہمراہ بوتگاں، تاں حلب ءَ شتگاں، پدا استیں اے ناچاکی سبب ءَ پدا واتر اتکگاں۔ نہ بلوچ حلب ءِ مردم بوتگاں، نہ سوریا ءِ، و نہ دیار حجاز ءِ، نہ دیار شام ءِ۔ آ وقت ءَ اے سعودی و اے خلیج نہ بوتگاں، حجاز بوتگ۔ یمن ءِ سرزمین حجاز، اے درست گوشگ بوتگ۔ و آ شام گوشگ بوتگ، عراق و سوریا و فلسطین و اے منطقہ شام گوشگ بوتگ۔ نوں اے ہما لشکر بوتگ، پدا واتر اتکگ بلوچستان ءَ۔ نوں اے گپ کس، یعنی ہاں، عرب اتکا، ہما عرب چہ کہ صحابی بوتگاں، اسلامی لشکر ءِ گونا اتکگاں، لہتے ہمدا سانگ کتا، ہمدا نشتگاں۔ اصل عرب نسل مئے تہا ہور و آ نشتگاں، اے بوت کن، بلے چو کہ ما عرب ایں، اے نہ۔ سلامت بات ئے، ما بلوچ۔